اے نے یوٹیوب ہے، اے نے سٹینڈ، اے کنوں ہے؟ اس تیرے واسطے 950 روپے۔ 950 دی؟ کدھر آندی؟ اچھا، اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ صاحب، حال ہے کدھر اتوں تے ہو یار۔ یار کر چا یار۔ اے گھن گھدی تے سٹینڈ، اڄ تیرا بھرا بڑا خرچہ کیتا۔ تابعدار۔ تابعدار، اے ایویں پیک تھیندی رہندی ہے۔ نویں چیز دا 4 ݙینہہ دا خرچہ ہوندا۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ولاگ۔ سارے ریکویسٹ کیتی ہوندی، سارے چینل مار کنوں جلدی جلدی سبسکرائب، فیس بک کر کنوں فالو، ٹک ٹاک کر کنوں فالو۔ اڄ کنا مزیدار ویڈیو شوٹ، یوٹیوب فیملی باقی چھوڑو جی، ساتھ میں شوٹ دے بعد، ولاگ دے بعد ہݨ آیا۔ پیراں ہتھاں تے ہتھ رکھݨے پوندن یار، وݙے سہارے ہوندن۔ سڄے، مطلب سدھے مونڈھے دے سہارے ہوندن۔ تے ہݨ ویندے کیشے پئے سے، کجھ گھنݨ ویندے پئے سے۔ اڄ تہاکوں ݙکھاوݨ والے پورے روم دی سیٹنگ، پورے روم دی اڄ شاپنگ کرݨ ویندے پئے سے۔ سٹینڈ، مائیک، ہر چیز، جتنی ہر چیز ملسی نا، پر بیاج ملݨ والے بڑا خرچہ تھیوݨ والے انشاءاللہ۔ وقاص کولوں پچھدے تے تیݙی کتنی مصروفیات ہے، کیویں ہئی، تے توں ݙو ترائے ولاگیں آیا کیوں نہیں؟ جواب تہاکوں آپ ݙیسی، میں نہ ݙے سڳدا۔ حال ہے وقاص؟ الحمدللہ، شکر۔ ٹھیک ودے؟ شکر اللہ دا۔ اوئے۔ سݨا حال؟ چنڳا حال ہے۔ طبیعت صحت نہیں ٹھیک ودی؟ کیوں اے ݙو ترائے ولاگاں دے تیݙے چھٹیاں کیوں مچ ویندن؟ اصل ڳالھ ہے، یوٹیوب فیملی کوں انٹرٹین کرے، زیرو کولوں شروع تھئے، ہݨ ہزاراں دی تعداد ہی ساکوں یوٹیوب فیملی ݙیہدی ہے۔ ہݨ نال جو توں مک ونڄے، زیرو کولوں توں آندا پئیں، ہݨ جو تریجھا نا اساں ولاگ بݨاؤں، ساݙا حق تاں نہیں بݨدا نا، اصل ڳالھ ہے۔ توبہ میݙا۔ ہاں، ہݨ فرماؤ اپݨی۔ صحیح، مصروفیات ٻہوں زیادہ ہے، اچھا۔ کم کار تھی ڳئے، ہݨ تے پتہ ݙو ݙیہاڑے اتھاں لایا۔ ہاں۔ ہݨ ول آیا۔ اچھا۔ تے پنجویں چھیویں ولاگ ہی نہ آیا۔ وائے پنجویں چھیویں ولاگ، اے تاں دل تے چا گھدے، مکدی ڳالھ مکا۔ یوٹیوب فیملی ایندے ولاگ دے وچ مطلب چھوٹے چھوٹے سین ݙٹھے کرو۔ ہفتہ زیادہ ݙیہدے، نکڑی نکڑی چیز ݙیہدے ٻیٹھے رہندے، ساری فیل کریندے ٻیٹھے رہندے وی۔ تے دل چا گھدے، منݨ دی ڳالھ ہے۔ دل میں اوکا کہانی چاہے، ہاں۔ کیوں گھڑ ونڄݨا ہی پوندے ان تے، ان تے بس۔ اوئے ونڄݨا پوندے، رشتہ داراں دے گھر تاں ونڄݨا پوندے، اصل ڳالھ ایں تاں نہیں کرݨا پوندا۔ توں تیرے ویڈیو بݨاواں، میݙا اے ٹچ موبائل۔ اے ݙٹھا نویں موٹر سائیکل تے اتے ویندے پئے تے اڄ تہاکوں ݙکھاوݨ والے پورے روم دی شاپنگ، مطلب کیا کیا اساں شاپنگ کرݨ دی، کیا کیا چیز گھندے تے کتنا تہاݙے بھرا دا اڄ خرچہ تھیوݨ والے۔ انشاءاللہ پوری پوری تہاکوں اپڈیٹ ݙیسوں تے ساری کوشش ہوندی ہے اچھی توں اچھی ٹیلنٹ والی چیز بݨائے شیئر کر سڳوں۔ اوکے۔ اچھا، آپ چلانا میں موٹر سائیکل۔ سٹینڈ آ چکے، ڈبے والے پیک پئے تے قیمت پچھدے تے اڄ تہاݙا بھرا تے اتنا خرچہ تھیوݨ والا، اتنا خرچہ تھیوݨ والا، ہالے سٹینڈ گھنݨی ہے، مائیک گھنݨے، لائٹ گھنݨی ہے، سارا کجھ گھنݨے۔ انشاءاللہ پوری پوری اپڈیٹ گھندے تے انشاءاللہ انٹرٹین اڄ دی ولاگ دی تھیوݨا۔ اڄ تہاݙے بھرا تے اتنا خرچہ تھیوݨ والا، زندگی تہاݙا بھرا اتنا خرچہ کݙے نہ کیتا۔ ٹھیک ہے نا؟ پوری پوری تہاکوں اپڈیٹ ملݨ ہے انشاءاللہ۔ کوئی ساݙی کامیابی تھیندی، اچھے اچھے ٹیلنٹ والے بندہ سین شیئر کر سڳدے۔ اوکے؟ ایویں تاں نہیں ولاگ میں بندہ اپݨی عام زندگی بندہ ݙکھاوے کھڑا، کوئی نہیں ݙیہدا عام زندگی۔ ولاگ دی جتنا کھل کے پیدا لایا کرو، کھل کے زندگی ݙکھائی کرو، ٹھیک ہے نا؟ چھوٹے یوزراں کوں اپڈیٹ ݙینا چاہیے چھوٹے۔ اوکے؟ اے نے یوٹیوب ہے، اے نے سٹینڈ، اے کنوں ہے؟ اوکے، قیمت پچھدے تے، کتنی قیمت ہے، حال سٹینڈ گھندے تے، مائیک پچھدے تے، مائیک کتنے دے ہیں؟ تے پوری پوری اپڈیٹ تہاکوں ݙیندے تے، اوکے؟ تے سٹینڈ، میرے خیال تے چنڳی دلیل ݙیندی ہے، تہاکوں بلا ایک اپڈیٹ ݙیندے تے، اوکے؟ فیملی سٹینڈ تاں گھن گھدی تے سٹینڈ دی خالی قیمت پچھݨی ہے، کتنی قیمت دی، کیویں ہے، کیویں نہیں، حالے مائیک شائیک گھنݨ تے تہاکوں نال اپڈیٹ ݙیندے۔ دکاندار جو کھڑے نا، میرا سنگتی جو ہے، کوئی رعایت میت تاں کرے، کوئی پیراں ہتھ تے ڈھا توں تھولا بہت، ٹھیک ہے نا، کوئی رعایت میت کرے تھی، ٹھیک ہے نا۔ اصل قیمت تہاکوں ݙسیندے تے جیڑھے ویلے رعایت میت دا وارا آسی نا، اوں ویلے کیمرہ بند کرݨا پوسی نا، پیراں ہتھاں تے ڈھاوݨا پوسی، بعد رعایت بعد ہی سو پنجا گھٹیندے، ایویں نہیں گھٹیندے۔ دکاندار جو ہے نا، سیاݨے بڑے کرو۔ سٹینڈ صرف اور صرف تیرے واسطے 950 روپے۔ 950 دی؟ اے تاں بڑی مہانگی نہیں؟ 1200 روپیہ ریٹ ہے۔ اے 1200 the rate جو ہے، مطلب ڳالھ تے سارے نال ایویں ہوسی، تے ٻیاں نال ایویں ہوسی۔ توں دوست ہے، تیرے واسطے خصوصی ریٹ ہے۔ اچھا، خصوصی۔ اے اڳے تاں میں سستی گھن ڳیا، تے ایں دفعہ مہانگی لئی کھڑے۔ اچھا، مائیک شائیک کائنی ہو؟ جی، ہر شے، مائیک ہے۔ مائیک شائیک جو شے گھن ملسی۔ مائیک ݙکھا۔ اللہ توفیق۔ اے مطلب آدم ولاگ نے واسطے لائٹ ہوندی، او کائنی لائٹ؟ اے ہر شے۔ اچھا، او ݙکھا۔ رنگ لائٹ ہے۔ اچھا، او ݙکھاویں نا، میرے کوں چاہیے، او گول لائٹ نہ ہووے۔ ہاں، بالکل۔ ٻئی لائٹ ہووے۔ ٻئی لائٹ کائنی؟ کیڑھی؟ او جیڑھی ولاگ شلاگ والے قدرا اندھارا ہوندے، قدرا کیمرہ کم جلدی کریندے، اصل ڳالھ ہے۔ اندھارے وچ ولاگ بݨیندے نے۔ ہاں، اندھارے وچ ولاگ بݨیندے نہ رہندے کملا۔ ولاگ سوچ لے بݨیندے، اندھارے کون بݨیندے؟ اچھا۔ اے ݙٹھے نے یوٹیوب فیملی، اے انہیں مولی بھرا ساݙا۔ اتنی مہنگائی کیتی پئے، ہݨ ایندے پیراں ڈھاوݨا پوسی سارے، مطلب اے مائیک شائیک ݙیندے تے سارا کجھ۔ اڄ تہاݙا بھرا ایویں جیب وچ بھری ودے نا، اے دکاناں داراں تے خالی کرݨ والے اڄ، زندگی توں خیر ہونے۔ اڄ ولاگ توں تہاکوں انٹرٹین لڳدا پئے، میݙے جیب خالی تھیوݨ والے، اے وی سوچو نہ کرو۔ اچھا، ایں تھیندا رہندے۔ اچھا، اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ساکوں علم کائنا ہے، اصل ڳالھ ہے۔ اے ݙٹھے نے یوٹیوب فیملی، اے چیک کرو۔ اے چیک کرو، اے چیک کرو۔ اتنا جنجال ہی ہوندے۔ گھنٹہ تاں ایندا جنجال ݙیکھو تے بعد ہی کوئی ویڈیو شوٹ کرے توں۔ حال ہے کدرا اتوں تے ہویا۔ یہاں پہ صحیح آئے گی، آپ اردو آ چھوڑو۔ اے ݙیکھو، اے ݙیکھو۔ یوٹیوب فیملی، سٹینڈ گھن گھنوں یا نہ گھن گھنوں، کمنٹ لازمی حاضری رہے۔ اتنا تہاݙے بھرا دا خرچہ تھی ڳیا۔ اوکے، ایکن قیمت میں مکیندے۔ کوئی مائیک چاہیے کیا نا کملا؟ اے آ چکے نے مائیک۔ مائیک دی قیمت کتنی ہے دکاندارا؟ انہاں کوں حالے رکھ چا تے ٻئے سال گھن توں جیڑھے ویلے ارننگ ملدی تاکوں۔ حالے ساکوں پیکج تے پیسے اساں مفت۔ اے مائیک ہے۔ ہلکے کائنی۔ نہ، انہاں دا کیڑھی خوبی ہوندی ہے، مطلب ہے؟ آواز کلیئر ہوندی ہے۔ آواز کلیئر ہے۔ ایویں میرا آواز خراب آندی ویڈیو تے۔ ساؤنڈ ہونا چنڳا۔ ساؤنڈ تاں اونویں وی چنڳا ہے۔ محبتاں ہن نا لوکاں دیاں، لوک محبتاں ݙیندے۔ تے بھئی لئی پیوں میں لیٹ ہے، لیٹ کائنی۔ گول نہ ہوئے بھئی، بھئی۔ پر بھئی یار ولاگ بس لیٹ رات کو چنڳی۔ ہاں۔ گھنساں نا کملا، ولاگ جو بݨیندا کھڑا، گھنساں نا ایویں۔ ولاگ شلاگ بݨیندا کھڑا، اللہ کو نیکی ݙیوی۔ ولاگ بݨ ونڄے، ایویں مطلب ہر دکان تے بندہ ونڄے، ولاگ بݨاوے، بعد گھنسوں وت۔ گھندے تے گھندے تے یوٹیوب میں سٹینڈ تاں پہلو گھندے تے، مائیک ہن مہانگے، مائیک اینکوں آکھ سڳدا ہلکے چنڳے منگا ݙے، مائیک گھنسوں، کوئی لیٹ۔ ہاں؟ پورا چنڳا ݙیساں، پورے ݙیوݨ والے ݙیسن۔ اساں تاں غریب لوک سے، ماڑے لوک سے، اساں اپݨی زندگی ݙکھیندے سے، ٹیلنٹ ݙکھیندے سے اپݨا۔ او تاں تہاکوں پتہ۔ ٻاہر یوں توں درک تے کھڑے۔ توں اچھا اے میکوں سٹینڈ ݙے، مہربانی کر، ہتھ پیر بندے تے یوٹیوب فیملی سٹینڈ تئیں گھندے تے۔ بھئی لیٹ کتنے دی ݙیندے، او لیٹ گھندے تے۔ ٹھیک ہے، تہاکوں لیٹ نہیں گھندے۔ یوز کر چا یار۔ اے گھن گھدی تے سٹینڈ، اڄ تیرا بھرا وݙا خرچہ کیتی ویندے، ݙٹھے نے۔ ہتھ پیر ٻدھے تے سارا کجھ کیتے۔ ڈبے وچ پاویں او۔ خیال کریں۔ مجال ہے تینوں۔ ہاں، اے تابعدار۔ اے ایویں پیک تھیندی رہندی ہے۔ نویں چیز دا 4 ݙینہہ دا خرچہ ہوندا۔ نہ، نہ۔ نہ، نہ، او تاں کڈھسوں۔